بسم اللہ الرحمن الرحیم۔ وشکران اشکنونکاں سورۃ الانفال الگیں، یعنی کہ اولی مل، اولی جنگ باروا۔ تو اللہ رب العزت آیت نمبر 11 تہا ارشاد فرمائنگیں کہ منی کوشش مرچی ہمشیں کہ یک رکوع شمارا مکمل گوشاں۔ سورۃ الانفال آیت نمبر 11 چہ بگر آیت نمبر 19 تک رکوعیں۔ تو اللہ رب العزت گوشگیں، اذ یغشیکم، بسم اللہ الرحمن الرحیم، اذ یغشیکم النعاس امنۃ منہ، ہما وہدی یاد بکنے کہ ہمایا شمے گھبراتے ختم کنگے واسطہ، گھبراہٹ بی، گھبراہٹے ختم کنگے واسطہ شمے سرا گواسگ آرتگی۔ مطلب چی ایں؟ یعنی کہ آیت مطلب اشیں، آیت نمبر 11 پہلا جز مطلب اشی بیت کہ جنگ چہ ساری انسان مسلمان بیتگاں، ظاہریں یک دیما یک بلائیں فوجے بیتا، ہتھیارا پر بیتا، انسانے تہا گھبراہٹ کہتیں۔ تو اللہ رب العزت جنگ چہ ساریگیں جو شپ بیتا، باز وشیں وابے مسلماناں داتا۔ پدا جنگے دوران بھی، یعنی کہ گواسگ مسلماناں اتکا۔ چیا کہ واب انسانے دمبرگ چہ واب، یعنی کہ واب کہتے انسانے دمبرگ ختم بیتے اور گواسگ بھی اللہ رب العزت نیمگا چہ یک نعمتے۔ تو اللہ رب العزت مسلماناں گوشگیں کہ اے بھی اللہ نیمگا چہ بیتا شمے سرا۔ وینزل علیکم من السماء، اور اللہ رب العزت گوشیں کہ آسمانا چہ اور بھی داتا اللہ رب العزت، لیطہرکم بہ ویذہب عنکم رجز الشیطان، تاکہ اور اللہ رب العزت داتا ہمیں کیا کہ تاکہ شما وتارا پاک و صاف بکنے اور شیطانی جو وسوسہ ہستیں آ بھی ختم بباں، وضو گرگا چے، جان شودگا چے، غسل چے، ولیربط علی قلوبکم، اور اللہ رب العزت یعنی کہ شمے دل مضبوط کتگاں اور شمے پاد بھی مضبوط کتگنتی، داشتگنتی۔ آیت نمبر 11 مطلب اشیں کہ مسلمان جنگ بدرے جو میدان بیتا، اودا رستگاں، تو آیانی مسلمانانی جاگہ بیتا شر نہ بیتا، پلک بیتا، اور کافرانی جاگہ بیتا ہا شر بیتا، تو اللہ رب العزت اور داتا، اور بیتا، تو پلکی پلک بیتا، پلک جیسے ختم بیتا، جاگہ وش بیتا، آرام سرا مسلمان روگا آگا لگتگاں، مسلماناں یعنی کہ آپ بھی جمع کتا، مسلماناں جان ششتا، دلا سکون بیتگے، باوضو بیتگاں، تو اللہ رب العزت گوشگیں کہ اے درائیں چیز بھی اللہ رب العزت مسلمانانی سرا یعنی کہ ہمیں پیم بھی مسلمانانی مدد کتا اللہ رب العزت۔ ویثبت بہ الاقدام، اور مسلمانانی دل بھی مضبوط کتگنتی اور پاد بھی اللہ رب العزت یعنی کہ جمینتگاں۔ تو دیما اللہ رب العزت ارشاد فرمائنگیں، اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا، تو ہما وہدی یاد بکنے کہ شمے پروردگارا فرشتیانی، فرشتہ بھی وحی کتگاں، فرشتہ بھی سوج دنت کہ فرشتہ، اللہ، فرشتہ تو روان داتا اللہ رب العزت، نی فرشتہ یا چے کنگی بیتا کہ فرشتہ ہچ نزانتا، تو اللہ رب العزت دیما گوشگیں کہ فرشتہ یا بھی اللہ رب العزت، یعنی کہ اللہ رب العزت فرشتہ حکم داتگاں، فرشتہ گوشتگنتی انی معکم، کہ من شمے ما ہوراں، فثبتوا الذین آمنوا، کہ سألقی فی قلوب الذین کفروا الرعب، کہ شما استیں مسلمانانی دلا جو استیں ثابت بکن، یعنی کہ فرشتہ اتکگاں، مسلماناں تسلی بھی داتگے اور مسلمانانی دل بھی مضبوط کتگنتی، کتگاں فرشتیاں۔ سألقی فی قلوب الذین کفروا الرعب، تو اللہ رب العزت گوشگیں کہ من انی، یعنی کہ کافرانی دلانی توکا، کافرانی دلانی تہا رعب مان کناں۔ تو اے بھی یک مزنیں انعامے بیتا غزوہ بدر ٹیما کہ کافرانی دلے تہا مسلمانانی رعب مان کتا اللہ رب العزتا۔ فاضربوا فوق الاعناق واضربوا منهم کل بنان، تو اللہ رب العزتا فرشتہ گوشتگاں، فاضربوا فوق الاعناق، کہ فرشتہ گوشتگن دی کافرانی گردنا بجنے، یعنی کہ فرشتہ نزانتا کہ چے بکنے، اور واضربوا منهم کل بنان، اور دیما اللہ رب العزت گوشگی کہ فرشتہ گوشتگی کہ کافرانی جو اے ناخن استاں، اے جوڑ استاں، جوڑاں بھی جو استیں چانکواں گوں یا لٹاں گوں یا نیزاں گوں بجنے۔ کہ بازیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین غزوہ بدر ٹیما، اے ملے ٹیما، اولی جنگے ٹیما فرشتہ وتی چماں گوں بھی دیتگاں۔ اور فرشتہ گوشاں کہ اے پیمیں زردیں جو استیں رنگیں، یعنی کہ پاگ بستہ بیتگے، آیانی رنگ زرد بیتا۔ تو آیاں یک جنگی نیزہ گوشنتی نا، یک بلائیں لٹے جنگی کہ آیانی سر جو استیں ٹسک بیتا، یعنی کہ چانکو پیما بیتا۔ انچو کہ بلوچی تہا ہما چے گوشنتی، ہما جنگی نیزہ گوشیں، انچو کہ شما واعظ ءَ ملا جو استیں یک بلائیں لٹے زیری دستا کانا، شما عام طور پر دیتا۔ ہمے حقیقتا جو لٹے بارے میں شمارا گوشاں کہ لاتے نہ سمجھی، لاتے اشی کہ ملائیں لٹ برے چیا گونے واعظ ٹیما۔ اے حقیقتا واجہ صلی اللہ علیہ وسلم زرتے لٹے نہ بیتا۔ ہما زمانگا اشی اشت کہ نیزہ چا عام لٹا چے کمیں بلائیں۔ اے دو قسمے بیتگاں۔ یکے تو بلائیں دارے بیتا، یعنی کہ لٹے بیتا، آئی سر جو استیں زنڈ بیتا، یعنی کہ جنگانی زمانگا زرتگنتے اور جو استیں کافر جو استیں جتگنتے ہما زنڈیں جاگہ تی۔ اور دومی دگہ کہ بیتا، بلائیں دارے بیتا، آئی جو استیں سر یعنی کہ چانکو پیما ٹسک بیتا، تو ہمے نیزہ گوشتگے۔ تو ہمے واجہ صلی اللہ علیہ وسلم زرتا جمعہ، خاص طور پر جمعہ ٹیما خطبہ داتگی تاکہ کافراں خبر بکپی کہ ما جو استیں نی غلبہ، یعنی کہ ما غالبیں اور وشیں قرآن حق سرائیں، تو لہذا مئے جو استیں انی روب دبدبائیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم زرتا بیتا، انی کہ ملا بھی زیرنتی، صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین بھی زرتا۔ تو ہمے پیمیں جو جنگی نیزہ بیتا، فرشتہ گون بیتا، اور لاتے صحابہ مسلمان گوشاں کہ ما دیتگاں کہ کافرانی جو گردن کرا برتگنتے اور تیزی تہا جو استیں برتگنتے، آیانی گردن جو استیں برگ بیتگاں۔ تو بہرحال اللہ رب العزت گوشگیں کہ من جو استیں ہمے پیم سیکارینتگاں، حکم داتگاں فرشتہ کہ کافراں جنگے ٹیما ہمے پیم جو استیں گردناں بجنتے، آیانی جو استیں نخوناں جو استیں بجنتے۔ دیما اللہ رب العزت ارشاد فرمائنگیں، ذلك بأنهم شاقوا الله ورسوله۔ چی واسطہ؟ یعنی کہ اللہ رب العزت چی واسطہ اشاں کافراں سزا ملتا کہ چی کہ اشاں اللہ اور اللہ رسول پیغمبری دشمنی زرتا، مخالفت کتگے، دشمنی زرتگے۔ ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب۔ ہرچے اللہ اور اللہ پیغمبر دشمنی زیری، ہرچے اللہ اور اللہ رسول مخالفت کنتیں، تو فإن الله شديد العقاب، یقیناً اللہ رب العزت سزائیں اے باز جو استیں سختیں۔ ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار۔ اے چیا کہ یعنی کہ بچشے، یعنی کہ کافراں اللہ رب العزت گوشیں کہ شمے سزا ہمشیں، وأن للكافرين عذاب النار، اور کافرانی واسطہ عذاب جہنمیں۔ يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا، دیما اللہ رب العزت مسلماناں گوشگیں کہ جنگے ٹیما، جنگے وقتا شمارا چے کنگی ایں؟ اگر میدان جنگیں تو آیت نمبر 15می ءَ گوشگیں کہ جنگے موقع شمارا اے چے کنگی ایں کہ اے دوئیں چیزاں مکنے۔ کجام چیزاں؟ یا دوئیں چیزاں نا، یعنی کہ گوشگیں شمارا، يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار۔ اے مسلماناں، ہما وہدی شما اگر جنگے میدانا بیتے تو کافر اگر شمے دیما بیاں تو پشت مان بدیتے مروے۔ پشت مان بدیتے، یعنی کہ جنگے ٹیما تچگی نینا۔ ہاں، دو وجہ استاں کہ دوئیں ٹیما اگر جنگے میدانے یا مقابلہ، یعنی کہ دشمن سرا شما حملہ کتا تو دو مقصد بیاں، اوڑا جو یعنی کہ دوئیں مقصداں چہ شما پشتا تو ہٹگی نینا، لیکن دو وجہ بیاں، دوئیں وجہ چہ پشتا ہٹگی۔ کجام وجہ؟ ومن يولهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير۔ کہ ہما وہدی کہ جنگے میدان ٹیمے پشت مان دیگ تچگی نینا، بلے جو استیں اے صورتا جائز ایں۔ کجام صورتا؟ یک مردمے سمجھی کہ من جو استیں آ دشمنانی تعداد زیادہ ایں، من پشتا رواں، اٹاں، ٹپاں، وتی مردماں گوں ہور بیاں، منی نیت ہمشیں تچگ نینا، بلکہ پدا حملہ کنگے نیتیں۔ تو ہمے صورت یعنی کہ ایک چال اے، جنگی چال اشنتی نا، تو جنگی چال ایک کنگ صحیح، یعنی کہ جنگے موقع ءَ جنگی چال اپنائینگ، جنگی چال اختیار کنگ اے جائز ایں۔ اور دومی صورت، أو متحيزا إلى فئة، یا دشمنانی تعداد زیادہ ایں، من رواں وتی مردماں کاراں پدا حملہ کناں، تو اے بھی صحیح ایں۔ ہاں، ہرچ مردمے جنگے ٹیما جنگے ٹیما پشتا ہٹی تچی رو تو گویا کہ آئیا اللہ رب العزت غضب زور۔ تو جہادے ٹیما، جنگے ٹیما تچگ جائز نینا، پشتا ہٹگ جائز نینا۔ ہاں، یک چالی صورتا تئی مقصد اشیں کہ من پدا حملہ بکناں، چونکہ گوریلا وار اشنتی نا، گوریلا وار باروا بھی من یک کالمے لکھتا، اخبار تہا چپتا بھی، آئیا بھی من شمارا گوشاں اور یہ آیاتا پدا من شمارا سمجھائناں یک دگہ یک ویڈیویا۔ تو انشاءاللہ شما صحیح شما سرپد بیتے کہ جنگے ٹیما یعنی کہ چے کنگ لوٹی مارا شمارا۔ تو اللہ رب العزت جنگے یعنی کہ طریقہ بھی مارا شمارا سیکارینگے۔ ہاں، ہرچ مردمے جنگے موقع ٹیما پشتا ہٹی تچی رو تو دیما اللہ رب العزت گوشگیں گویا کہ آئی ٹکانہ جہنمیں چیز تتکا اور جہنم یک وبئس المصیر، بیکاریں ٹکانہ، بیکاریں جو استیں جاگہ۔ دیما اللہ رب العزت ارشاد فرمائنی، فلم تقتلوهم ولكن الله قتلهم۔ جنگ ختم بیت تو اللہ رب العزت مسلمان کامیاب کتاں تو مسلمانانی دل تہا یک خیالے ات کہ یار ما چیا جتا، چیا کہ آ بھی وتی مردم بیتگاں۔ تو اللہ رب العزت فلم تقتلوهم ولكن الله قتلهم، اے آیتانی تہا اللہ رب العزت واجہ صلی اللہ علیہ وسلم مسلمان تسلی دیگیں، حقیقتا شما اے قتل نہ کتگاں، بلکہ اللہ رب العزت اے قتل کتگاں، شما ذریعہ تو بنتگے۔ وما رمیت اذ رمیت، ہما وہدی کہ شما حقیقتا جو استیں اے سنگ زرتگاں، اے آک زرتاں، روان داتگاں، اشانی سرا چغل داتگاں، شما حقیقتا چغل نہ داتگاں، بلکہ اللہ رب العزت چغل داتگاں۔ اے پیم بیتا کہ جنگ دورانا واجہ صلی اللہ علیہ وسلم دستاں گوں آک زرتا یا ریت بیتگاں، یعنی کہ چے اشنے من کسانے کسانے سنگ آک مکس بیتگاں، ہمے زرتگاں واجہ صلی اللہ علیہ وسلم دم کتگی اشانی سرا، پر دم کنگا چے رند جو کافرے لشکر بیتا، کفار بیتگاں، آیانی سرا چغل داتگنتی۔ تو اللہ رب العزت حقیقتا گوشی کہ اے من ہی آیانی چما روان داتگاں، تو آیاں جو کافرانی لشکر بیتا، تتر بیتا، بشرتگاں، تو مسلماناں جو استیں ہمے پیم آیانی ہما جنگ کتا۔ ولكن الله رمى، حقیقتا اللہ رب العزت کہ من ہی روان داتگاں آیانی سرا، وليبلي المؤمنين منه بلاء حسنا، تاکہ مسلمان اللہ رب العزت گوشی کہ سخت آزمائنتا مسلمانانی واسطہ کہ امتحانے بیتا اے جنگ۔ ان اللہ سمیع علیم، یقیناً اللہ رب العزت اشکنوکیں، زانتکاریں، اللہ رب العزت ہی زانیں، یعنی کہ اللہ رب العزت ہر چیز زانتیں۔ ذلکم ان اللہ موہن کید الکافرین، ہمے پیم اللہ رب العزت کافرانی سازشاں ختم کنتیں، ہمے پیم ہی جو استیں مسلمانانی اللہ رب العزت مددتا کنتیں۔ ان تستفتحوا، آیت نمبر 19، اللہ رب العزت کافراں تنبیہ کنگیں۔ کافراں چے تنبیہ کنگیں؟ کافراں گوشگیں، ان تستفتحوا فقد جاءکم الفتح وان تنتہوا فهو خیر لکم وان تعودوا نعود۔ اگر شما جو استیں کامیابی لوٹتے، فقد جاءکم الفتح، شمے کرا کامیابی اتکا، وان تنتہوا فهو خیر لکم۔ اگر شما، ایشی مطلب سمجھے نا، شمارا صرف مفہومی ترجمہ ما کنگا نہیں۔ اگر شما باز نیائے، شما باز بیائیتے، اگر شما باز نیائیتے تو باز بیائیتے، یعنی کہ شمے واسطہ بہتریں۔ اگر شما باز نیائیتے، وان تعود نعود، کہ پدا یعنی کہ اللہ رب العزت گوشگیں، شما اگر باز نیائیتے وتی سازشاں چے، وتی چالاں چے، تو اللہ رب العزت شمارا پدا سزا دنتیں، انچو کہ غزوہ بدر ٹیما اللہ رب العزت شمارا سزا داتا مسلمانانی ذریعہ یا۔ ولن تغنی عنکم فئتکم شیئا ولو کثرت وان اللہ مع المؤمنین۔ اگرچہ شمے تعداد باز زیادہ بیتیں، لیکن اللہ رب العزت، یعنی کہ شمے تعداد زیادہ ہیں، لیکن ہچ فائدہ نیستیں شمے تعدادی زیادہ یہ، چہ کہ اللہ رب العزت مسلماناں گوں ہوریں۔ تو آیت نمبر 19 مطلب مقصد اشیں کہ اللہ رب العزت کافراں تنبیہ کنگیں کہ مسلمانانی خلاف چال میلے، مسلمانانی خلاف سازش مکنے۔ اگر شما مسلمانانی خلاف سازش کنتے، چال التے، اے چال چے، سازش چے باز بیائیتے۔ اگر شما چال چے، سازش چے باز نیائیتے تو اللہ رب العزت شمارا سزا دنتیں مسلمانانی ذریعہ یا، انچو کہ غزوہ بدر ٹیما، اولی جنگ مل ٹیما اللہ رب العزت شمارا سزا داتا۔ تو گوشانا کہ ابو جہل شمارا خبریں چے کتا؟ ابو جہل گوشاں کہ جنگ چے ساری بیت اللہ یا شتا، خانہ کعبہ یا، اودا بیت اللہ، خانہ کعبہ بگلا کتگی، دعا لوٹیتگی۔ چے دعا لوٹیتگی؟ گوشتگی، اے اللہ، ما حقیں اگر یا مسلمان حق سرایاں، اگر ما حق سریں مارا کامیاب بکن، آ اگر حق سرایاں آیاں کامیاب بکن، ہرچے ناحقیں آیاں ناکام بکن۔ تو گوشاں کہ بی ابو جہل ءِ اے دعا قبول بیت، چیا کہ ابو جہل کافر اتاں، آ جو استیں ناحق سرا اتاں، تو اللہ رب العزت ءَ مسلمان کامیاب کتاں اور اے جو استیں ناکام کتاں۔ تو منی نیمگا چہ مرچی ہمینچو کافی ایں، سلامتی بہ بیتیں۔